کٻڙ. اڙي يار هوڏانهن هو ته ڏس. الائي ڇا ٿيو آ؟ الائي ڇا ٿيو آهي؟ هو ڏس بچل خان راڄ وارن سان الائي ڪيڏانهن تڪڙو تڪڙو پيو وڃي. پوء هل ته هلي ڏسون الائي ڇا ٿيو آهي؟ اڙي جيڪو به ٿيو اسان جو ڇا وڃي، پاڻ ئي خبر پئجي ويندي. ادا ليما بچل خان ميار نه ڏي ته کبڙ ليمي ڏٺو به ۽ ويجهو ئي ڪونه آيا. اڙي ادا ڪهڙو بچل خان اسان کي ڏٺو آ جو ميار ڏيندو. ۽ جيڪڏهن ائين ٿيو به نه ته الٽو پاڻ ميار ڏينداسين. واهه جو ڳالهه ڪئي ٿي ليما، بچل خان اسان کي ته پنهنجو سمجهي ها ته ضرور سڏ ڏي ها. اري جي هن کي اسان جي پرواهه ڪونهي ته پوء اسان کي به پرواهه ڪونهي. هل ته هلون. هلي آ. سودامل ڪلا ڪيڏو پيو وڃي اهي سڀ آدمي ريل لڳو پيو وڃي. اڙي ڇنيء جا توکي ڏنڊي ڪونڊي ۽ هن ڀنگ ڀٽاڙي کان سواء ڪنهن ملڪ جهان جي به خبر آهي؟ هان؟ سڄو ڏينهن سج اڀڙي سج لهي تون اهو درگاهه تي مئخانو قائم ڪيون ويٺو رهه. وڃ ڙي ڪاڪا سودامل، اصل توسان ته ڳالهائڻ ئي پاڻ کي بيعزتو ڪرڻو آهي ٻيو. اڙي ته پوء عزت وارا ڪم ڪيو نه. اڙي پڻهين ڦوهه فقير ڪمائي ڪمائي ويچارو اچي پوڙهو ٿيو آهي. توهان ٻئي ڀائر وتو ڇڙو گهٽين ۾ جاڍا هڻندا. اڙي ڪجهه سڌڙو ميان سڌڙو. اڙي ميان خبر به اٿي ته ان ڏاتو خان کي پوليس ماڙي ماڙي اڌمو ڪري ڇڏيو آ. بڇ اها ڳالهه، اهو ته مون کي جمعدار ٻڍي سموري ڳالهه ٻڌائي آ. ناحقي ڪونه ٻڌو آ. او ڪچي مان ڏهه مينهون چورايون اٿسي، ڏهه مينهون. آسودا مل. رام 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 رام. سائين ڏهه مينهون. ها يار ها، اڄ مون کي اها ڳالهه ياد آئي ته مون کي چيو هئائين ته ڪجهه ڏينهن ۾ منهنجا پئسا تو وٽ ايندا، اهي پئسا امانت طور رکجانء، پر جي مان ٿاڻي ۾ وڃان ته پويون جي ٻيلي پاڙت اچي اهي پئسا تو وٽ امانت. خير، صوبيدار ڀلي 20,000 گهري نه، 20,000 تريء تي رکندومانس. ڏاتو خان جي ضمانت ڪرائيندس، ٿاڻي مان ٻاهر ڪڍرائيندومانس، سمجهين نه؟ واهه سوزامل ڪاڪا، اصل تون يار ماڻهو صفا لاجواب آهين يار. ماڻهو مان جيڪو به آهيان، تون ته هاڻي چڙ هيٺون ته مان پنهنجي ڪم کي ڏسان. هائو هائو وارو وارو.